شهید محراب سید عبدالحسین دستخیب رحمت الله علیه پیغپوز داستانهای شگفت ضربی شغبیانو علما کن لطونس دکتوک قصه بیان بندوک حکایت چکی ٹھیک بس غور بوز میر غضبباشی زرکن پو تهران کا کرسی اشپا افسر تی افسر پو جاکشیک پھیتوک چگا چھوٹی سون سنا کو چکر لسون سے انبار آب زر سے جگہ کلپ تی سر سے چو جاک پیا داره نسان تنکی او ده چو شهر کنیانو چو تنکی او شهر لچو تقسیم بستان بود پیدا و انبار آب زر شین انبار آبی کلپ لبنا kwa awashios sking zayat pi sking kholto chayat pi awashik kwar khore sonse pak boyutsuk kiks kese kipri kachik tok de kiprunis ame pipi kyan kurena chao basna insan sking zendok khor bas thik bas wodyu ka insani prik بیالتون سی پریگ امه پی پیو کندوک لبنا کو خاموشاد نرمالکا جیبت دو جیبا مندوک دو چیسون زر غوربانا تهرانکا قهدیوت پینچوک کو مالدار لا پینیوت کن لا ماده قهتی من اثر مد دینا چو کو سنبیا یا الله تهران دی قحطی اثر پو شتاما دوک پیکی نبیلی کلب کیون چوک جاک سنا نانوائی کسون سے تاکی کیونس کی دون پوتانس کی دون پوتان منا یا آیه مبارکه چیان لوگ مولد من بین فرس و دم لبنا خالصا سائغا للشاربین لا اله الا الله انسانی نانگوز پو سو کرک انسان لزلچن حامل نجاست چطوری کوری ho dia ردمورد مبورک نانگوز پیانوک چطوز کنسه من بین پرسن سونا و دامن کرکنا چوسرنا تو نرکیل پنده کارخانه انده زچاس پوتان منا لبانن خالصان ارجن چیکشاش زبید میکس مت پی خالص میکس مت نده آنو سوده سمت نده آنو کرک رسمت نده آنو یا چیش خملوک چیک دسمت سائغا للشاربین ده معده کمزور یاد کن پا جوکال یخمو چایت پا پرس ارجن چیش از واسطان سیاد ده ارجن پا غتان ساقی تونسیون سنه ده اپول دانه اپیل دانه این ده ارجن پا تونسیون سنه غتان جوال دانه این ده نگه تنسی کمزوری پسیان ایتو باز ده کمزوری انده جوال دان چو کن پشوین ده کمزوری آنا اپول دان چوکان پوشوین ده خالق پوش چی درندوک ده خالق پونه نسبت لگی وظیفه چین دو انسان لغور یا بغور یا چانا اقل منظر چندولا تاکیو کی نانگوز میاله بنا نرمالکا کی پرودس پی پی جیبس یقین سون خوا دیکی و زچامت با ارجن مومن زکپون لا نانوایی و کس از کرل زا چگی تاکیتون دیکی و تمته بکه کرن دی پون چورک چشان سقپا زا چگی پینه تانس نانوایی و دو تانس دوکس میر غضبباشی افسر پونا یان کوری سوسیٹی افسر کن 4 بجے کا
çakarla çaça. Şken apsar, şken maldar, koy da sur poduyot, çakarla nyambo çaça, altar gonzan pom alçika çaça. Bari bari ka. Yaxşikna, kwa anengiz yot pa, mir gazabashi, snapasi anev zeret, haske ngati bari insuk. Ngati bari irgonzani tayar basacak pa, penecaksesun. Kwa penecaks, ditsik na parizans kol tayar basacak, maça alta jaktan etem peka, ne ayon et. Deja son kon, Tehran imara thamega lep, Şamran. Niska sosyetiyun sahlate gale, yadoshi talang atan de program tansiyot pinang pelok pazar bana inkar son maç Ahmet de. Ya maç Ahmet. Tehrani jukpasi ane nang po thamega yot pa. İnkar bana thame nang panok temporary zachashi kabab chinetaki kere apsaron nit logondan dosena. Namlan sitempeka mir gazabashi faryat bendo gona faryat. Wate koy gona faryat ka nitsat. Elang nitsat etisi son desbaranga ngilam chikthong. Tangilam chika dutse gona faryat. Kozeren nga ngilam peanok. علي بن الحسين بيقبطون إمام زين العابدين بيقبنا صحبة بن يتبين إمام زين العابدين بيقبنا بربس حسين عادي غونا فرياد بي ده نور خدا پنا تکسه ده کنکشن پویونس پلا شوک پکنا ده نور خدا نا بربس امید بغونا فریاد بتکس Yani imam fiakpos moz kera. Deri bana koz zeret nga imam fiakpos moz kilide norolas po Khoda essağmazat pişitiye kabul son. Junga norolaşik basfamet. Ni ga norolas po çi bason gazer bana. De kiskom sen yot pil tok sen yot pil de kiwa kere zaçatan se. Kiri koydaki pun bachayı base. تو خدا essağmazat peşite kabul son. خدا دی که رن ستوسته انسانی نورولاس عمل صالح موموزر بنا مومور گوشن دو عمل صالح پو ستوکسن دوت بکی گزن تانس Kiride ama salih po Khudayşite kabul son di asare vaz'i dünyaya ke kenar lastaj bitanset Khoda essağmazat pus tozde kilidi noro las puy pares kenar dünyaya ke lastaj piş azabas çıkpana Khoda essağmazat pus kenar tobo ve inabad ve tevfik bas pehle ona kere istihbat için kursi kana دو خدا essağmazat bu kenar tevfik yazdı Çağızır bana de kursi kıyameti noksan yok. Kıyameti mesul yok. Kursi kana istihbat için. Çık. Nisrisi mesalav. Kere toba ve inaba tevfik yazdı için. Somerisi mesalav. Kentan kerana kiri sosyetiyun diri mot işitiyana nacattans. Mot mayon çuks. Kiri de norolas ve barkatika. Dutçe junga çaçı base. Çan bahane hikmet pa. Ma bete çi base şiçin menzer bana. İmam-ı Fiakpos. De gayb na ngoz parakmet pi imam pos molet. Kiri kichen pesans pekaltos. Koy skol sel sans peka. Du zaharin. Agar kentan dirin kato dinang pe leben sukpana
دی بوشنینگ پوز اچاس پیانو زهر تازه کنتان ساق شیچین مین لیکن کلیل نورو لاس پی برکتی که خدا سامزاد پو زینان پا مالب چوز کنتان دیزان پو ماباق چوز اما اسلامی دستور چیک یان چیک مولد امام پیق پوز خبردار کرد دی بوشنینگ پو ازیاد مبوز انتقام مالن لسنانیز دم باتون چند باس پناه صحبت باس دکنا کری اختیار تامین دیو کنال چنتشون سه چوک زرنا کنال طلاق پکره کری آتامین میشیت سون دیو امام فیق پوز مولز اشبیره سی کری دلق مولز به آثار وظیفه دیری کنه جغمانگی شونی سی جغا کرانگی بابا حسین ابن علی فیق پی کربلا معلا زیارت للب چین زیارت نصیب چین تی لستش بجیو خداست کران شازده باستان سید عمل صالح آثار وظیفت سوه کیچیک دانگ شکس باید پیستولیکا لستاش بجیونس کوا سق بسا مهم پو موتی شیطیانه نجات تانس و دیون ایلام چیگوا دونشی و تال تاچد تا کرین ایلام پو آثار دوک علامت دوک تقصنا دوک موتو یه پیاقون بس تهرانی تامه نام پیانا تهرانی کلی نام پیانوک پرورامیت پی نام پیانوک تاسون هونو پونو پوتوتو مومو بس زن نقصان بسه محله با ایدو آنیا منا گراخ پامت سیده رفیق کنکریته کیچن پیانسون کیچن پیلسانس میکنه زهر پکیونسه آنیدون پوشاقس مایامو میزرد اگر یونس پین نکاتو دیو سوالین من سوی پرستا یار بسیوت پین سکون پوشار روز آنه سوی پرستا یار بسیوت پین لولا امام حکم کتو متسوک پنا غزکری کنا کتسوک انتقام چی لنوک پا لیکن درنگا امام پیق پوست پابندی تنسد انتقام ملنزره خود طلاق بکره دول دکنا کلیا انسانیت کا لوک سنبتاً فکرتاً دکسه دی کرسی غریب پی قیامتی مدوک کرسی کن استقباتانس افسری کن استقباتانس دکنا کلیا شنگیون چک اول بلوغی کن تاحال سخپا بس پی خطا کلا توبه و انابه بس لسنا سمپو یونس تگل سیندوکس دنا امام نا توک پی ٹیم پہ کنا نیشوی سی جگہ کربلا معلا حسین ابن علی فیق پی زیارہ نصیب سو